بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ میں انتہائی معذرت خواہ کہ تہاݙے نال باقاعدہ ریگولر انٹریکشن نہیں پئی تھی سڳدی، کیونکہ میں ہک جینوئن پرابلم they وچ ہاں۔ پنج ݙینہوار پہلے میݙی ہک کزن the death تھئی ہے۔ کل میݙا ہک ماموں زاد بھائی ملیر وی ہا، میݙا سانڈھو وی تھیندا ہا، او اللہ کوں پیارا تھی ڳئے۔ گھر دی ڳالھ ہے، ٻہݨا پوندے۔ کل اوندی قرآن خوانی ہے، 8 وڄے اجتماعی دعا ہوسی اوندی مغفرت واسطے۔ تھی سڳے تاں میں ریکویسٹ کرینداں تساں سارے بھرا اوندے واسطے دعا منگسو چا۔ نوجوان آدمی ہا، 34، 35 سال دا، اوندے ݙو معصوم چھوٹے بیٹے ون۔ اللہ انہیں کوں حیاتی ݙیوے۔ دبئی دے وچ اپݨا روزی روٹی دے سلسلے وچ ہوندا ہا۔ اتھاں اوکوں کوئی جلد دا مسئلہ تھئے۔ اساں پاکستانیاں دے وچ ہک کنسپٹ ہے کہ بھئی اتھوں دی بنسبت پاکستان وچ علاج بہتر تھیندے۔ تے او شودا علاج کرواوݨ اتھاں آئے، لیکن کوئی اڈھائی مہینے غالباً جدوجہد دے بعد اوندی زندگی کل مک پئی ہے۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کجھ ماہ محرم دا وی تقدس پیش نظر ہوندے، اوں سلسلے چ ویڈیوز گھٹ آندیاں پئن، کیونکہ اے او مہینہ ہے جیندا احترام ہر مسلمان دے اتے فرض ہے۔ اساں کھل کھڑوں، کوئی میوزک سݨا کھڑوں یا کوئی ایہو جئی ڳالھ جیڑھی مطلب ہے محرم دے احترام دے زمرے چ نہ آندی ہووے تاں ولا میݙا خیال ہے فائدے دی بجائے نقصان ہے اور گناہ ہے۔ میں دعا منگساں اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں سارے سلامت رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔